تقدیر ءِ سرا ایمان آرگ۔ عن أبي عبد الرحمن عبد الله بن مسعود رضي الله عنه قال: حدثنا رسول الله صلى الله عليه وسلم وهو الصادق المصدوق: إن أحدكم يجمع خلقه في بطن أمه 40 يوما، ثم يكون علقة مثل ذلك، ثم يكون مضغة مثل ذلك، ثم يرسل إليه الملك فينفخ فيه الروح، ويؤمر بأربع كلمات، بكتب رزقه وأجله وعمله وشقي أو سعيد. فوالذي لا إله إلا غيره، إن أحدكم ليعمل بعمل أهل الجنة حتى ما يكون بينه وبينها إلا ذراع، فيسبق عليه الكتاب فيعمل بعمل أهل النار فيدخلها، وإن أحدكم ليعمل بعمل أهل النار حتى ما يكون بينه وبينها إلا ذراع، فيسبق عليه الكتاب فيعمل بعمل أهل الجنة فيدخلها۔ ابو عبدالرحمن عبداللہ بن مسعود رضی اللہ عنہ گوشیت، مارا راست گوش و راست منتگیں واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ گوشتگ، شما مات ءِ لاپا 40 روچا مچ کنگ بئے، پدا 40 روچا بستگیں ہون بئے، پدا 40 روچا گوشت ءِ چنڈے بئے و پدا پرشتگ راہ دیگ بی، آئیا روح مان کنت۔ پرشتگا چار گپ ءِ نبشتگ کنگ ءِ حکم دیگ بی، اشی ءِ رزق، عمر، عمل، نیکبہتے یا بدبہتے بی۔ ہما اللہ ءِ سوگند ایں کہ آئی ءَ ابید ہچ اللہ نیست۔ شما یکے سرظاہرا جنتی عمل کنت، پہ جنتا یک دستے پشت کپی کہ تقدیر پیش کپیت، گڑا اے دوزہی عمل کنت داں دوزہا چگل دیگ بی۔ و لہتے سرظاہرا دوزہی عمل کن، داں دوزہا یک دستے پشت کپی، تقدیر پیش کپیت۔ اے جنتی عمل کنت داں جنتا روت۔ بخاری و مسلم۔